پنجگور ءَ ماہ یک ہپتے بی کہ پنجگور ءِ تہا ہرچ نیمگا کوکار و اپیل و گسے پترکائی۔ بلے بی این پی عوامی ءِ فکر و سوچ ہر گسے تہا ساری ءَ موجود ایں۔ مرچی اے دیوان ءِ بنگیج کنگ بنیادی مقصد تو شمولیت ءِ ایں، بلے یک انچیں خاندان برادری ءِ مرچی پارٹی ءِ بار بوگ ءَ انت۔ بلاہیں نامے واجہ کریم بخش ءِ کہ آئی ءَ وتی زند ءَ نگور و کوپن علاقہ ءَ پہ بلوچ ءَ، بلوچ ءِ تپاکی ءَ، آنی جیڑہ و مسئلہ آنی حل کنگ ءَ مزن کوپگیں، مزن دلیں مردمے بوتگ۔ چہ آئی ءَ چہ رندا واجہ محمد امین گوں وتی زہگاں، واجہ عبدالمجید، عبدالباقی، عبدالغفار، محمد اکبر۔ غرض کہ شریں جوانیں کرد ءِ واجہ و کماش تاریخ ءِ تہا زندگ باں، تاریخ ءَ را رقم کناں اور آنی یاد وقتاً پہ وقتاً دیوانانی تہا مثال دیگ باں۔ من چہ وتی پارٹی ءِ نیمگا، پارٹی سینٹرل کمیٹی، سینٹرل کیبنٹ، تمام یونٹ سیکرٹریز آنی نیمگا واجہ کریم بخش ءِ، آئی ءِ خاندان ءِ زاگ و نماسگ گانا دل ءِ جہلانکی ءَ قبول کرتا و مبارکبادی دئیں۔ زندگی با مقصد گوازینگ ءِ خاطر ءَ قومانی تہا سیاست ءِ بنیادی الف و بے آنی زانگ، آئی ابجدانی زانگ و مخلوقات ءَ را یک شریں جوانیں زندے ءِ خاطر ءَ قومانی تہا باشعوریں، با کرداریں مخلوق وتی رول ادا کناں۔ یکے ءَ را لیڈر ءِ نام ءَ داں، یکے ءَ را سیاستدان ءِ نام ءَ داں، یکے زانتکار ءِ نام ءَ داں، یکے فلاسفر ءِ نام ءَ داں۔ غرض اے وڑیں بزگیں قوم کہ بلوچستان ءَ پش کپتگیں مخلوق ءَ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ آئی ءِ پادانی تہا لرزش مئے۔ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ آ سوداگرے مہ بی۔ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ آ لالچی مہ بی۔ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ آ ضدوئے مہ بی۔ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ آ ناپرستے مہ بی۔ ادا ہما لیڈر ءِ ضرورت انت کہ وتی قوم ءِ خاطر ءَ وتی سینگ ءَ بداریت و تیر بہ۔ بی این پی عوامی بلوچستان ءِ یک فکری پارٹی، بی این پی عوامی بلوچستان ءِ تہا یک قومی پارٹی، بی این پی عوامی قومی جمہوری ترقی پسند پارٹی ءِ یک رشتہ ءَ گوں بلوچستان ءِ کوہ و دمگانی تہا گردش کنگ ءَ انت۔ بی این پی عوامی دا تمامیں مکتب فکرانی دلانی تہا شعور ایجاد و جہد کنگا انت، دیما رہگا انت و مخلوقانی دلانی تہا بی این پی عوامی زندگ انت۔ بی این پی عوامی ہمیشہ نفرت ءِ سیاست ءَ را باز دور ءَ یلہ داتا۔ بی این پی عوامی ہمیشہ محبت ءِ سیاست ءَ را زرتا دیما شتا۔ ہمے خاطر ءَ بی این پی عوامی ءِ دوستی ادے گوں لنگان ءَ، ادے گوں کوران ءَ، ادے گوں منڈان ءَ، ادے گوں تعلیم یافتیان، ادے پیر سالیں نوجوان و جوانان ءَ و بلوچستان ءِ استحصالی طبقہ کہ آرا مزنیں مدتے ءَ تمام چہ احساساتاں، تمام چہ آسائشاں محروم بوتا، مرچی بی این پی عوامی ءِ بیرک ہما گسانی سرا اوشتاتا و لگتا۔ اور بی این پی عوامی ءِ یہ بیرک آؤکیں وقت ءَ فکری صورت ءَ بلوچستان ءِ تہا بی این پی عوامی مستریں پارٹی بی، اے خاطرا کہ بی این پی عوامی ہمیشہ راستگوئی ءِ سیاست کرتا، بی این پی عوامی ہمیشہ جرات ءِ سیاست کرتا، بی این پی عوامی مرچی ہم زوراکیں مخلوقانی دیما اوشتگ ءِ صلاحیت داریت۔ نباہ کہ شما اے وڑیں مردمے ءَ را ووٹ بدے کہ آئی ءِ پادانی تہا لرزش و لالچ آئی ءِ سرا کپتا۔ اے مردمانی ووٹ ءِ دیگ ءِ مطلب و مراد پنجگور ءِ غیوریں عوام گڑا ہمب ءِ گڈگ و کرک ءِ پل کنگ ءَ۔ درا ہمباں بگڈے کرکا پل کنے بابا، حاجی اسلامی ءَ سوالیزی ءَ گڑا کرکا پل کنان کنے ہمباں بگڈ۔ زندگی ذرا خوبصورت کنگ ءِ خاطرا عقل و شعور ءِ ضرورت۔ ہر مردمے کہ وتی ووٹا پہ عقل دنت، ہر مردمے کہ وتی ووٹا پہ سوچ و سمجھ دنت، ہر مردمے ءَ را کہ پنجگور دوست انت، ہر مردمے ءَ را کہ پنجگور ءِ کوہ دمگ و چمگ دوست انت، ہر مردمے گوں پنجگور ءَ وفا کنت، آئی ءِ ووٹ اشترا، بالکل اشترے انت۔ آ مردمے کہ چہ پنجگور ءَ نفرت کنت، آ مردمے پنجگور ءَ را تباہ کاری ءِ نیمگ ءَ با، آ مردمے پنجگور ءَ را منشیات ءِ اڈہ جوڑ کنگ لوٹی، آ مردمے کہ پنجگور ءِ اسکول ءَ، آ مردمے کہ پنجگور ءِ کالج ءَ تباہ کنگ لوٹی، آ مردمے کہ اسپتال ءَ تباہ و برباد کنگ لوٹی، آ ہما زدوانی زمرے ءَ کہ من سرپد نہ اوں کہ پنجگور مخلوق ءِ آؤکیں صداں سال ءِ پلاننگ ءَ آئی ءِ تہا پروگرام کنگ ءَ انت۔ آ پروگرام ایش انت کہ آؤکیں وقت ءَ بی این پی عوامی پنجگور ءِ تہا میڈیکل کالج جوڑ کن انشاءاللہ۔ بی این پی عوامی آؤکیں وقت ءَ انجینئر کالج جوڑ کن پنجگور ءِ تہا۔ دگہ مستریں کار چے بہ بی کہ شمئے اے چیدگی ءِ روڈ ءَ بی این پی ءَ چہ کوششاں آئی ءِ ٹینڈر بوتا، مارچ ءَ آئی ءِ کار شروع بوتا۔ مارچ ءَ۔ وقتے کہ اے روڈ 4-5 سال ءِ پیریڈ ءَ کمپلیٹ بی، کراچی صرف 5 گھنٹے ءِ راہ بیت۔ منی براس، تئی اے علاقہ ءِ دمگ ءِ کوٹگ، تئی لوش یک انچیں قیمتے ءَ بہا ءَ بنت کہ ادا خواریں مخلوق نہ بیت۔ تئی کپاس انچیں ریٹے ءَ بہا بنت، ادا خواریں مخلوقات نہ بیت۔ تئی ہرماگ انچیں ریٹے ءَ بہا بنت، ادا مخلوقات ءَ زمیندار ءَ را مایوسی نہ بیت۔ ہمے خاطر ءَ بی این پی عوامی ءِ پروگرام ایش انت، 1000 زمیندار ءَ را سولرائزیشن ءِ نیمگ ءَ، انرجی ءِ نیمگ ءَ مخلوقاتانی آئی ءِ آؤکیں منشور انت کہ ما پنجگور ءِ تہا 1000 زمیندار ءَ را آئی ءِ سولر، آئی ءِ تلا چیزے وتی ذہن ءَ ایر بکنے۔ 5 لکھ بلاک شمئے پنجگوریانی ضمیر ءِ قیمت نہ انت۔ شر سوچ بکنے۔ 5 لکھ بلاک شمئے پنجگور ءِ مخلوق ءِ ضمیر ءِ قیمت نہ انت کہ چہ آئی ءَ چہ رند ءَ پدا شمارا ہچی مہ بیت۔ بزوریں مخلوقاتانی سولراں، بلاکاں ووٹش نہ دے۔ ایکا کشار ضرور بدے۔ ایکا عقل و شعور شمئے تہا ضرور بہ۔ پرچہ اے ووٹ ہمیکا قیمتی ایں، تئی ووٹ علاقہ ءِ تقدیر ءَ بدل کن۔ تئی اے ووٹ ادا تعلیمی نظام ءَ بدل کن۔ تئی ووٹ اے معاشرے ءِ تہا صحت ءِ عملات بہتر کن۔ تئی ووٹ ادا امن ءِ ماحول پیدا کرت کن۔ اگن غلطیں مخلوق ءِ پریکٹس بار بار جاری بو، ووٹ پہ بہا بو، باندا روچ یک ہیروئنی و منشیات پروشے ادا کہ 2 ارب روپی زر انویسٹ کن، تمامیں مخلوق وتی ووٹانی داں اسمبلی ءَ رو، ادا ہر اسکول ءِ ہائی اسکول ءِ ہیڈ ماسٹر ہیروئن بہا کن پدا۔ بازار ءِ تہ دکان انت، ادا ہیروئن بہا بی۔ پنجگور ءِ بازار گینگ وار ءِ یک علاقہ شروع بی، انچو کہ زمانے ءَ لیاری ءَ بوتا۔ پنجگور ءَ بچاریں۔ ہر یک غیرت داریں مردم ءِ ذمہ داری بی کہ پنجگور ءَ بہ بچاریں۔ چیزے مردم سیاست پہ لاپ کن، ہر ہچ پروگرام نہ۔ پہ وتی خواہشات ءَ سیاست کن۔ ذاتی عیاشیانی خاطر ءَ سیاست ءَ را وتی قبلہ جوڑ کرتا۔ بی این پی عوامی ءَ نا۔ بی این پی عوامی ءِ لیڈرشپ ءَ ہما وہدا سیاست کرتا کہ ادا پارلیمانی سسٹم ءِ جہد بالکل دور ءَ چہ نظر ءَ نیاتا۔ 1991 ءَ بی این پی عوامی ءِ لیڈرشپ ءَ ہمے ڈپٹی کمشنر ءِ آفیس ءِ دیما شتا، مخلوقاتانی گس چاپا بوتگاں، پیر و کماشانا گتگ انتش، 80 سالی مردمانا گتا بند کرتگاں، اودا تحصیل ءِ تہا بی این پی عوامی ءِ لیڈرشپ بوتا کہ اودا شتا تیرے وارتا۔ آئی ذہن ءِ تہا اے گپ ءَ وتا نیاتک کہ واجہ باندا ما کہ ایم پی اے باں، باندا ما وزیر باں۔ مارا معلوم بوتا کہ تیر ءِ تہا ادا سوریں گل سور در نئے، کوئی تیرے کہ لگی مردم را کشی، بلے بی این پی عوامی ءِ لیڈرشپ ءَ اشتا اے وڑیں ہزار جان پہ پنجگور ءِ کڈکاں قربان۔ مرچی گپ تران ادا چرگا انت۔ واجہ شکیل احمد اشتاتگے، زانتگے منی پوزیشن خراب ہے، شکیل احمد اشتارینتے، نوں کوشش کر۔ بابا، ما شکیل احمد ءِ خاطر اشتارینتا، تو لیڈر نے، منی لیول ءِ مردم نے، تئی مقابلہ چیا گوشتی؟ ما کستریں تی براسا را اشتارینتا، اڑے شکیل تو بیا شی دیما بو، مارو لج کا شوا دیما۔ ما گتا دورانا 7500 ووٹ، سری کورا گلستان۔ ایشی گتا 2400 ووٹ۔ ایشی 5500 ووٹ لیڈ آ ٹائم بوتا، بلے محمد یاسین صاحب گون نہ بوتا، ٹیم با جتا اشتاتا 4000 ووٹ۔ واجہ خدارام گوما گون نہ بوتا۔ اے واجہ مخلوق کہ مرچی شمولیت کنا، عزت دار و گرانداریں فیملی، ایش ہم گون نہ بوتا گون۔ مزنیں پیمانے اگہ شمولیت میں ادا بوتا، اے رندی تو 10000 ووٹا کپے، ادا چو بختیاری ہرا مسر کپے۔ کہ آ نیمگا چہ سبزاپا بگر تاں کہ ایراپا۔ بی این پی عوامی ءَ گپتا 9070 ووٹ۔ برائیں پولنگ اسٹیشنانی ریزلٹ میں دست 9070 ووٹ۔ ایشاں چکا گپتا؟ 1077 ووٹ۔ 8000 لیڈ ایشاں اودا بوتا۔ تو آ زمانے ءَ گرمکان ءَ مئے ٹوٹل ووٹ 1300 بوتگ ءَ۔ اے رندی گرمکان ءِ ریزلٹ شے خدابدان، شے تسپ، شے وشبو دراں جاگہیں کراس کنگ ءَ گرمکان ءِ مخلوق ءَ 5000 ووٹ ءِ باقاعدہ وتی ٹارگٹ جوڑ کرتا، 5000۔ اے ہزارانی تعداد ءَ مخلوق ووٹ داں، پمے شکل ءَ وجہ منی براس کس ءَ شکل۔ مستریں چیز زندگی ءِ تہا وقت انت، ما وتی وقت داتگ۔ مستریں چیز مخلوق ءِ بھروسہ انت، ما وتی بھروسہ ءَ را قائم کرتگ۔ مستریں چیز غریب و لاچاریں گوں دوستی انت، آ محبت ما قائم کرتگ۔ تو آئی ءِ نعم البدل چے کرتگ؟ شرم ءِ گپے۔ ادا یک